أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھى دېگەن مۇشۇ رىسالە ھەققىدە دەرسىمىز داۋام قىلغان بولۇپ، ئەدىللەت شەرئىيەنىڭكى تۆتىنچىسى بولغان قىياس، مۇشۇنىڭ ئۈستىدە دەرسىمىز داۋام قىلىۋاتىمىز. بۇنىڭدىن قىياسنىڭكى بىر قانچە ئەركانلىرى بىلەن تونۇشتۇق. ئاخىرىدا بۇ ئۇنىڭ تۆتىنچى، ئەڭ ئاخىرقى ئەركان بولغان ئىللە. بۇ ئىللەت ھەققىدە تونۇشۇپ ئۆتكەن ئىدۇق. ئىللەتنىڭ تەرىپى نېمە؟ مۇنداق، مۇنداق دېگەندەك. ئەم بۇنىڭدا ئاخىرى مۇشۇ «ومما ينبغي التنبيه له» دېگەن ئۆزى كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەردىن ئۆزىدىن دەرسىمىزنىڭ ئۆزىنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. ئۇستاز دەيدۇ: «ومما ينبغي التنبيه له». بۇنىڭغا يەنە دىققەت قىلغان بىر ئىشلارنىڭ قاتارىدىندۇر. دىققەت قىلىش ئەڭ لايىق بولىدىغان ئىشلارنىڭ قاتارىدىندۇر. أن بعض الأصوليين جعل العلة والسبب مترادفين ومعناهما واحدا، ولكن أكثرهم على غير هذا، فعندهم كل من العلة والسبب علامة على الحكم، وكل منهما بني الحكم عليه وربط به وجودا وعدما، وكل منهما للشارع حكمة في ربط الحكم به وبنائه عليه. ولكن إذا كانت المناسبة في هذا الربط مما تدركه عقولنا سمي الوصف العلة، وسمي أيضا السبب، وإن كانت مما لا تدركه عقولنا سمي السبب فقط، ولا يسمى العلة. فالسفر لقصر الصلاة الرباعية علة وسبب، وأما غروب الشمس لإيجاب فريضة المغرب وزوالها لإيجاب فريضة الظهر وشهود رمضان لإيجاب صومه، فكل من هذه سبب لا علة، فكل علة سبب وليس كل سبب علة. ئەم ئۇنىڭغا ناھايىتى ھوشيار بولۇش، قاتتىق ئاڭلىق بولۇش لايىق بولغان نەرسىنىڭ قاتارىدىندۇر. شۇكى، چوقۇم بەزى ئۇسۇل ئۆلىمالىرى شۇنداق دېدىكى، قانداق دېدى؟ يەنى قىلدىكى، ئىللەت بىلەن سەۋەبنىڭ ئىككىسىنى ئوخشاش بىر نەرسە قىلىپ قويدى دەيدۇ. ئىللەت بىلەن سەۋەبنىچۇ؟ ئۇ ئىككىسىنىڭ مەنىسىنى بىر قىلدى. يۇقىرى بىز دەپ ئۆتكەندەك، قەيەردىكىلام ئىللەت بولسا، ئۇنىڭ ھۆكۈم بولىدىغانلىقى. ئەگەر ئىللەت بولماي قېلىپ قالسىچۇ، ھۆكۈم بولمايدىغانلىقى. ئىللەت بولماي، مەيدە ھېكمەت باركەنغۇ، ما ھېكمىتىگە بىنائەن، مانىغا، مانا ھېكمىتى مانداق بولغاچقا، مانىڭ ھۆكمىنى بەرسەك بولار دېگىلى بولمايدىغانلىقى. چۈنكى ھېكمەت دېگەننىڭ ئۇنىڭدا بەزى ئەمر خەپىي ئۇسلۇب قىلىپ قالىدۇ، مەخپىي بولۇپ قالىدۇ. ئۇنىڭ ھېكمىتى ياكى مۇزتەرىت بولماي قېلىپ قالىدۇ. ھە، دېگەندەك. شۇڭا بۇنىڭدا، دېمەك، ھۆكۈمنى ئىللەت ئۈستىگە بىنا قىلىنغان بولغان. ئەمما شۇنداقلا بۇ ھۆكۈمنىڭ ئۆزى سەۋەبكە بىنا قىلىنامدۇ؟ بىر نەرسىنىڭ سەۋەبى تېپىلسا، ئۇنىڭ ئۈستىگە، يەنى ھۆكۈمنى، ئەسلىنىڭ ھۆكمىنى پەرئىگە بەرگىلى بولامدۇ؟ مانىڭ سەۋەبى مانداقكەن، مۇشۇ سەۋەبلىك دەپ سەۋەب تېپىلغاننىڭ ئۆزىمۇ ھۆكۈم بەرگىلى بولامدۇ دېگەندەك بىر نېمە دەيدۇ. شۇ بىر سوئالنىڭ جاۋابى. قىلغاندا بۇنىڭغا ناھايىتى بەك دىققەت قىلىشقا تېگىشلىك بولغان ئىشلارنىڭ قاتارىدىن چوقۇم بەزى ئۇسۇلچىلار ئىللەت بىلەن سەۋەبنى ئىككىسى بىر-بىرسىگە مۇتارادىپ، بىر-بىرسىگە مىنگەشكەن كەلىمە، مەناداش مۇنداق قىلىپ قويدى. ئىككىسى مەنىسىنى بىر قىلدى. لېكىن ئۇ ئۇسۇل ئۆلىمالارنىڭ كۆپىنچىسى بۇنىڭ باشقىسىدا. يەنى بۇ خىل كۆز قاراشقا بارمىدى. ئىللەت باشقا، سەۋەب باشقا، ئىككىسىنىڭ پەرقى بار دېدى. ئۇ كۆپىنچىلەرنىڭ قارىشىدا ھەر بىرى ئىللەت ۋە سەۋەبتىن بولغان ھەر بىرى ھۆكۈمنىڭ بىر بەلگىسى ئۇ، ھۆكۈمگە ئالامەت. ھەر بىر ئىللەتكە، ئىللەت ھەم سەۋەب ھەم. بۇ ھۆكۈمنىڭ بەلگىسى، ھەر بىرى. ۋە ئۇ ئىككىسىدىن بولغان ئىللەت ۋە سەۋەبتىن بولغان بىر ھەر بىرى يەنە قۇرۇلىدۇ، ھۆكۈمنى ئاش ھەر بىرسى قۇرۇلىدۇ. ۋە باغلىنىدۇ ئۇ ھۆكۈمنى ئاش ھەر بىرىگە. ئەگەر ۋۇجۇدەن ۋە ئەدەمەن، ئاشانىڭ ئۆزىدە ئىللەت يا سەۋەب بولسا ھۆكۈم بولىدىغان، ئىللەت ياكى سەۋەب بولماي قېلىپ قالسا ھۆكۈممۇ بولمايدىغان، ۋۇجۇدەن ۋە ئەدەمەنچۇ ئۇ ھۆكۈمنى ئۇ ھەر بىر ئۈستىگە باغلىنىدۇ دەيدۇ. بۇ كۆپىنچىلەر مۇنداق دەيدۇ. بەزىلەر ئىككىسى ئىللەت سەۋەب بىر دېگەن بىلەن كۆپىنچىلەرنىڭ قارىشىدا، كۆپىنچە ئۇسۇلىيلارنىڭ قارىشىچۇ بۇ پەرقلىق دەيدۇ. ئۇ ئىككىسى بولغان ھەر بىرى، يەنى ئىللەت بىلەن سەۋەبتىن بولغان ئۇ ئىككىلەرنىڭ ھەر بىرى شارىئى تائالا ئۈچۈندۇر. نېمە؟ ھېكمەتتۇر. ئىللەت ۋە سەۋەب شارىئى تائالا ئۈچۈن ھېكمەت. ئېنىڭ ھۆكۈمنى باغلاشتا ۋە ئۇنىڭ ئۈچۈن ئۇ ھۆكۈمنى ئېنىڭ ئۈستىگە، ئۇ ھەر بىرىنىڭ ئۈستىگە قۇرۇشتا بۇ بىر نېمە؟ ھېكمەت. شارىئى تائالا ئۈچۈن. لېكىن قاچانكى بولسا مۇناسىۋەت مۇشۇ باغلىنىشتا، مۇشۇ ھۆكۈمنى، مۇشۇ ئىللەت ۋە سەۋەبنىڭ ئۆزىگە مۇشۇ رەبت قىلىپ، مۇشۇ باغلاشتىكى مۇناسىۋەت، ئاشۇ، ئۇ مۇناسىۋەت بىزنىڭ ئەقلىي ئىدراكىمىز ئۇنى بىلەلەيدىغان نەرسىنىڭ قاتارىدىن بولسا، بۇ خىل ۋەسىپنىچۇ ئىللەت دەپ ھەم ئاتىلىدۇ، سەۋەب ھەم دەپ ئاتىلىدۇ. شۇ ۋەسىپنىڭ ئۆزىنى بىزنىڭ ئەقلىمىز ئىدراك قىلالايدىغان نەرسىنىڭ قاتارىدىن بولسا، بۇ ۋەسىپنى ھەم ئىللەت دېيىشكە بولىدۇ، سەۋەب دېيىشكە بولىدۇ. قاچان؟ قەيەردە؟ قايسى ۋاقىتتا؟ مۇشۇ باغلاشتىكى مۇناسىۋەتنىڭ ئۆزىنى بىزنىڭ ئەقلىي ئىقتىدارىمىز ئىدراك قىلالايدىغان، بىلەلەيدىغان نەرسىنىڭ قاتارىدىن بولسا. ئەگەر ئۇنىڭ ئەكسىچە بىزنىڭ ئەقلىمىز ئۇنى ئىدراك قىلالمايدىغان نەرسىنىڭ قاتارىدىن بولسا، ئۇنى پەقەت سەۋەبلا دېيىشكە بولىدۇ. ئىللەت دېگىلى بولمايدۇ. مەسىلەن، سەپەر دېسەك، تۆت رەكەت نامازنى قەسىر قىلىپ قىسقارتىپ، ئىككىگە قىسقارتىش ئۈچۈن بۇ بىر ئىللەت ھەم سەۋەب. بۇنىڭدا بىزنىڭ، نېمە، بۇ بىزنىڭ ئەقلىمىز ئىدراك قىلالايدۇ. بۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئەقلىمىز ئىدراك قىلالايدىغان نەرسە قاتارىدىن بولغاچ، بۇ سەپەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ بۇ تۆت رەكەت نامازنىڭكى قىسقارتىلىشى ئۈچۈن ھەم ئىللەت، ھەم سەۋەب بولىدۇ دەيدۇ. بۇ ھەممەيلەنگە مەلۇمكى، ئۇنى ئاساسەن ئەقىل ئىدراك قىلالايدۇ. بۇنىڭ سەپەرنىڭ ئېغىرلىقىدىن، بۇنىڭ سەپەر ئاساسەن، بۇنىڭ سەپەرگە ئۆزىگە لايىق مەشەققەت بولىدۇ، ئۇ بولىدۇ، بۇ بولىدۇ دېگەندىن ئىبارەت. بىزنىڭ ئەقلىمىز بۇنى ئىدراك قىلالايدىغان بولغاچقا، بۇنىڭ ئۆزىنىچۇ ھەم ئىللەت، ھەم سەۋەب دېيىشكە بولىدۇ دەيدۇ. ئەمما مەسىلەن، كۈننىڭ ئولتۇرۇشى، نامازشامنىڭكى، ۋاجىپ بولۇشى ئۈچۈن، نامازشام نامىزىنىڭكى پەرز ئىكەنلىكىنى بېكىتىش ئۈچۈن كۈننىڭ ئولتۇرۇشى ۋە ئۇ كۈننىڭ زايىل بولۇپ كېتىشى، زاۋاللىق بولۇشى، زاۋالى، نېمە، كۈن، جىڭ مۇنداق، كۈندۈز، نېمە دەيمىز، تازا تىك، ئاسماننىڭ ئوتتۇرىسىغا كەلگەن، ئۇنىڭدىن ئازراق قايرىلىپتۇ. ئۇ كۈننىڭ زاۋال بولۇشى، يەنە مەسىلەن، ئازراق پېشىن ۋاقتىغا ئازراق مايىل بولغانلىقنىڭ ئۆزى، بۇ پېشىن نامازنىڭكى پەرزلىكىنى بېكىتىش ئۈچۈن بۇ. بۇ نېمىشقا، نېمە ئۈچۈن، نەدىن دېگىلى بولمايدۇ. رامىزاننىڭكى ئېيىنىڭ ھازىر بولۇشى، ئۇ رامىزاننىڭ روزىسىنىڭ ئىجابى ئۈچۈن. بۇنىڭ ھەممىسى سەۋەب. بۇ ئىللەت ئەمەس. چۈنكى بۇنىچۇ بىزنىڭ ئەقلىمىز ئىدراك قىلالمايدۇ. نېمە ئۈچۈن، نېمىشقا دېيەلمەيمىز. نېمە ئۈچۈن زادى ناماز كۈن ئولتۇرۇش بىلەن نامازشام پەرز بولۇپ قاپ قالىدۇ. نېمىشقا چۈش بولۇپ، چۈش شۇنداق قارىپلىكىلا بۇ بولسا پېشىن پەرز بولۇپ قاپ قالىدۇ. رامىزان كىرىش بىلەن رامىزان ئوقۇش ۋاجىپ بولۇپ قالىدۇ. نېمە ئۈچۈن؟ دېيەلمەيمىز. بۇنى ئەقلىمىز ئىدراك قىلالمايدۇ. بۇ ئۇمۇر تەئەببۇدىينىڭ قاتارىدىن بولغاچقا. بۇنىڭ ھەممىسى سەۋەب، ئىللەت ئەمەس. دېمەك، ھەر قانداق ئىللەت سەۋەب بولىدۇ، ھەر قانداق ئىللەت سەۋەب. ئەمما ھەر قانداق سەۋەبنىچۇ ئىللەت بولالمايدۇ دەيدۇ. ئىللەتتە ھەر قانداق سەۋەب. ھەر قانداق سەۋەب ئىللەت ئەمەسكى، ئىككىسىنىڭ ئارىسىدا نىسبەت ئومۇم ۋە خۇسۇس مۇتلەق بار. خۇددى ئىنسان بىلەن ھايۋاندەك. ئىنسان بىلەن ھايۋاننىڭ ئارىسىدىمۇ ئومۇم خۇسۇس مۇتلەق بارتى. قەيەردىلا ئىنسانلار بولغان بولسا، ھايۋان بارتى. ئەمما قەيەردىلا ھايۋان بولسا، ئىنسان بولمايدۇ. ئىنسان ئۇ ھايۋاننىڭ بىر ئەنۋالىرىنىڭ بىر نەۋئىسى. ئىككىسىنىڭ ئارىسىدا ئومۇم خۇسۇس مۇتلەق، ئومۇم خۇسۇس ۋە مۇتلەق بارتى. ماۋۇ مۇتلەققا ئام، ما مۇتلەققا خاس. بۇنىڭدىمۇ نېمە؟ سەۋەب مۇتلەققا ئام، ئىللەت مۇتلەققا خاس. مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. شۇرۇتۇل ئىللە. ئىللەتنىڭ شەرتلىرى. بۇ ئەدىللەتۇل ئەھكامى شەرئىينىڭكى تۆتىنچى سوغان قىياس. بۇ قىياسنىڭ تۆت ئەركانى بولغان تەنە، تۆت گەۋدىسى. تۆت گەۋدىسى بولغان. بىرىنچى ئەسلى، ئىككىنچى پەرئ، ئۈچىنچى ھۆكمۇل ئەسلى، تۆتىنچى ئىللە دەپ. ئەم بۇ ئىللەتنىڭكى تەرىپى بىلەن تونۇشۇپ چىقتۇق. ئەم ئۇنىڭدىن باشقا ئىللەتنىڭ شەرتلىرى دەيدۇ. شۇرۇتۇل ئىللە. الأصل الذي ورد النص بحكمه قد يكون مشتملا على عدة أوصاف وخواص. وليس كل وصف في الأصل يصلح أن يكون علة لحكمه، بل لا بد في الوصف الذي يعلل به حكم الأصل من أن تتوفر فيه جملة شروط، وهذه الشروط استمدها الأصوليون من استقراء العلل المنصوص عليها، ومن مراعاة تعريف العلة، ومن الغرض المقصود من التعليل، وهو تعدية الحكم إلى الفرع. وبعض هذه الشروط اتفقت على اشتراطها كلمة الأصوليين، وبعضها لم تتفق عليها كلمتهم، ونحن نقتصر على بيان الشروط المتفق عليها. ئەمدى ئەسلى. كى ئەسلى دېگەنلىك نېمە دېگەن؟ ئۇنى نەس كەلدى دېمەك. ئايەت، ھەدىسلەردە نەس كەلگەن. ئەسلىكى كەلدى نەس ئۇنىڭ ھۆكمىگە. مەسىلەن، ھاراق دېسەك، ئۇ ھاراق نىجاسەتلىكتە، ھاراملىقتا ئەسلى. ئۇنىڭدا رىجسۇن مىن ئەمەل شەيتان دېگەن ھۆكۈم بىللە بار. إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان دېگەن ئايەت كەرىمنىڭ ئۆزىدە بۇ خەمر دەيلى، بۇ ئەسلى. مەسىلەن، نەبىز، نەبىزۇت تۇپپاھ، نەبىزۇل مىشمىش، نەبىزۇل خوخ، ئۇ بۇ دەيدىغانلار ھەممىسى بۇنىڭ پەرئى دەيلى. مەسىلەن، بۇ خەمر، بۇ ئەسلى. بۇنىڭدىن نەس كەلدى ئۇنىڭ ھۆكمىگە، ئۇنىڭ رىجسىگە، مەينەت، ناھايىتى چىركىندى. ئۇنىڭدىن ئۇزاق قېچىپ كېتىڭلار، ھارام دېگەندەك. ئەسلىكى كەلدى، نەس كەلدى، ئۇنىڭ ھۆكمى بىلەن نەس كەلدى. ئەم بۇ بىر قانچە سۈپەت ۋە بىر قانچە خۇسۇسىيەتنى ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ بۇ ئەسلى. مەسىلەن، ھاراق دېسەك، ئەقىلنى ياپىدۇ. بۇ بىر خۇسۇسىيىتى. بۇ بىر سۇيۇقلۇق. بۇ بىر سۈپىتى. ۋە ئۇنىڭدىن باشقىچۇ، بۇ، مەسىلەن، بۇ قىزىلراق كېلىدۇ، رەڭگى ئانداق، مۇنداق، پۇرايدۇ دېگەندەك ئەمەس. ئۇ بىر قانچە ئەۋساپ، بىر قانچە خاۋاسلارنى ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ بۇ ئەسلى، مەسىلەن. ئەمەسەن بۇ ئەسلىدىكى بۇ تېپىلغان سۈپەتلەرنىڭ ھەممىسى ئۇنىڭ ھۆكمى ئۈچۈن ئىللەت بولۇشقا يارايدىغانلىقى ئەمەس. مانا مانداق پۇرايدىكەن، مۇنداق پۇراپ باقساق. مۇشۇنىڭغا قارىغاندا، بۇ ئەسلىنىڭ ھۆكمىنى، خەمرىنىڭ ھارام دېگەن بۇ ھۆكمىنى، نەبىزۇ تۇپپاھقا بەرسەك بولغۇدەك، ئامۇ پۇرىغاندىكىن. ياكى مامۇ قىزىلراقكەن. نەبىزۇ تۇپپاھ بۇمۇ قىزىلكەن، رەڭگى قاراپ باقسا ئوخشاۋاتىدۇ، دەپ، بۇنىڭ ئۈچۈن بۇ سۈپەتنىڭ، ئەسلىدىكى سۈپەتنىڭ ھەممىسى ئېنىڭ ھۆكمى ئۈچۈن ئىللەت بولۇشقىچۇ يارىمايدۇ. بەلكىم لازىم ئېنىڭ ئەسلىنىڭ ھۆكمىنىچۇ ئىللەت كەلتۈرۈلىدىغان بۇ ۋەسپ ئېنىڭدا، ئومۇمەن قىلىپ ئېيتقاندا بىر قانچە شەرتلەر تېپىلسا بولىدۇ. بۇ شەرتلەرنىڭ ئۆزىنى ئۇسۇل ئۆلىمالىرى ئېنىڭغا نەس كەلتۈرۈلگەن، ئۇ شەرتلەرگىچۇ نەس كەلتۈرۈلگەن ئىللەتلەرنى بىر قاتار ئاختۇرۇپ سۈرۈشتە قىلىپ چىقىشتىن بۇنى پايدىلاندى. ۋە ئىللەتنىڭ تەرىپىگە رىئايە قىلىشتىن ۋە بۇ ئىللەت كەلتۈرۈشكە بولغان مەقسەت، مۇددىئا، غەرەزدىن، مەسىلەن، مۇشۇنىڭدىن ئۇ ئۇسۇلىيۇنلارچۇ ئۇنى پايدىلانغان بولدى. ئۇ غەرەز نېمە ئىدى دېسە، بۇ ئىللەت كەلتۈرۈشتە بولغان مەقسەت قىلىنغان غەرەز ھۆكمىنىڭكى پەرئىگە، ئەسلىنىڭ ھۆكمىنىڭ پەرئىگىچۇ ئۆتۈش ئىدى. بۇ شەرتلەرنىڭ بەزىسىگە بىرى كەلدى، ئۇنىڭ شەرت ئىكەنلىكىگە ئۇسۇل ئۆلىمالىرىنىڭ كەلىمىلىرى، يەنى كەلىمە دېيىشمەيدۇ، مەجاز مۇرسەل بار. كەلىمە ئەمەس، بۇنىڭ ئومۇمىي كۆز قاراشلىرى، كەلىمە شاھادەت دېگەندىمۇ، كەلىمە شاھادەت، مەسىلەن، ئۇ نېمە بولمايدۇ؟ كەلىمە تەۋھىد دېگەندەك بۇ كەلىمە دەپ ئاتالغان بىلەن بۇ ئەنە جىق بىر جۈملە ئۆز ئىچىگە ئالغان. ئۇ كالام تام بولغان. بۇنى كەلىمە دەپ ئاتالدى، ئەمما مەجازەن، مەجاز مۇرسەل. بۇنىڭدا بىر كەلىمەتۇل ئۇسۇلىيين دېيىشمۇ مەجاز مۇرسەل بار-دە. ئالاقە، نېمە، جۈزئىي بار. ئەمما كۈل مەقسەت بۇنىڭدىمۇ. ئېنىڭغا ئۇسۇل ئۆلىمالىرىنىڭ كەلىمىلىرى ئۇنىڭ شەرت ئىكەنلىكىگە بۇ شەرتلەرنىڭ بەزىسى مۇۋاپىق كەلدى، ئۇنىڭ شەرت ئىكەنلىكىگە ئۇسۇل ئۆلىمالىرىنىڭ كەلىمىلىرى. ئۇنىڭ بەزىسى بولسا، يەنە ئۇ شەرتلەرنىڭ بەزىسىچۇ، ئۇ بەزىگە ئۇ ئۇسۇل ئۆلىمالىرىنىڭ كەلىمىلىرى ھەم ئۇيغۇن كەلمەي قالدى. بىز ئېنىڭغا مۇتتەپىق بولغاي. ئاش شەرتلەرگە، ئۇنىڭغا ئۇيغۇن كەلگەن، مۇتتەپىق بولغان شەرتلەرنى بايان قىلىشقىلا چەكلىنىمىز بىز. مۇتتەپىقۇن ئەلەيھ بولغان شەرتنىڭ ئۆزىنى بايان قىلىشقا چەكلىنىمىز. ئەمما مۇختەلەپۇن فىھ بولغان شەرتلەرنى بايان قىلىپ ئولتۇرمايمىز دەيدۇ. شروط العلة المتفق عليها أربعة. ئېنىڭغا ئىتتىپاق كېلىنگەن ئىللەتنىڭ شەرتلىرى تۆت. بىرىنچى، أولها أن تكون وصفا ظاهرا، ومعنى ظهوره أن يكون محسا يدرك بحاسة من الحواس الظاهرة، لأن العلة هي المعرف للحكم في الفرع، فلا بد أن تكون أمرا ظاهرا يدرك بالحس في الأصل، ويدرك بالحس وجوده في الفرع، كالإسكار الذي يدرك بالحس في الخمر، ويتحقق بالحس من وجوده في نبيذ آخر مسكر أو مسكر، والقدر مع اتحاد الجنس اللذين يدركان بالحس في الأموال الربوية الستة، ويتحقق بالحس من وجودهما في مال آخر من المقدرات. ئەمما ئۇنىڭ بىرلىككە شەرتلەر تۆت. بىرىنچىسى، ئۇ سۈپەت بولغايكى، زاھىر، ئاشكارا بولغان سۈپەت بولغاي. قانداق دېسە، بۇنىڭ زاھىرلىقىنىڭ مەنىسى قانداق بىلىنىدۇ دېسە، بۇ نېمە بىلەن؟ ھاۋاس زاھىرلار بىلەن. يەنى تاشقى ئىنساننىڭ ۋۇجۇدىدىكىچۇ، تاشقى سەزگۇ ئەزالىرىدىن ئىبارەت مۇشۇ بەش ئەزانىڭ بىرسى بىلەنچۇ ئۇنى ئىدراك قىلىنغاي، ئۇنى ھېس قىلىنغان بولۇشى كېرەك. بۇنى ۋەسپ زاھىر دېيىلىدۇ دەيدۇ. چۈنكى ئىللەت دېگەن پەرئىدىكى ھۆكۈمنى تونۇشتۇرغۇچى. ئىللەت نېمە؟ ھۆكۈمنى تونۇشتۇرغۇچى، مۇئەررىپ. ھۆكۈم مۇئەررەپ، ئىللەت مۇئەررىپ. چۈنكى ئىللەت، ئۇ ئىللەت بولسا ھۆكۈمنى تونۇشتۇرغۇچى پەرئىدىكى. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ پەرئىدىكى تېپىلغان ئۇ ھۆكۈمچۇ ئاشكارا بىر نەرسە بولغان بولۇشى كېرەك. ئۇنى ئىدراك قىلغان بولۇشى كېرەك. لازىم چۈنكى بولغاي ئاش ئىللەت، ھە؟ شۇ نېمە، ئەسلىدىكى ئىللەت ئەمر زاھىر بولۇشى كېرەك. ئۆزرەن، پەرئى ئەمەس. لازىم شۇنىڭكى بولغاي، ئەسلىدىكى ئىللەتچۇ ئەمر زاھىر، ئاشكارا بولغان بولۇشى كېرەك. ئىدراك قىلغان بولۇشى كېرەك، ئۇ ئەمر زاھىرنى ھېسلەن ئەسلىدە. ئانىڭدىن كېيىن تەئدىيەت قىلىدۇ. ئانىڭدىن كېيىن ئۇ ئەسلىدىكى ھۆكۈم پەرئىگە ئۆتىدۇ. ۋە بىلىنىش كېرەك، ھېسلەن ئاش ئەمر زاھىرنىڭ ۋۇجۇدىنى پەرئىدە ئىدراك قىلىنغان بولۇشى كېرەك. خۇددى ھېلى دەپ ئۆتۈپ كەتكەندەك، مەسىلەن، ئىسكارغا ئوخشاش. كى ئىسكارنى ھېسلەن ئىدراك قىلىنىدۇ. مەسىلەن، ھاراقتىچۇ ئۇنداق پۇراپ بېقىپ لېكىنلاملا، قاراپ باقسا شۇنداق سېسىق بولۇپ پۇراۋاتقان. ئۇنى قاراپ لېكىنلام، ئەمما ھاراقكەن دېيەلەيدۇ. ياكى رەڭگىرويىغا قاراپ، مەسىلەن، ئۇنىڭدىن باشقا ئالامەتكە قاراپ بىلىدۇ. ئىسكارغا ئوخشاش تېپىلىدۇ بۇ ئىسكارنى. قاراپ باقسا ياكى بۇ ئىچكەندىن كېيىن بۇ مەست ئەقىلنى ياپىدۇ. بۇنىڭغا ئوخشاش. بۇنىچۇ ھەممىسى بۇ ھېسلەن بىلىنىدىغان نەرسە. بىر ئادەم ئىچسە شۇ ۋاقىتلا ساراڭ بولىدۇ ئەنە. بۇ ھېسلەن بىلىنىدىغان نەرسە. مانا دېمەك، بۇ ئەسلىدىكى بۇ ئىللەت ئەمر زاھىر بولۇشى كېرەك، ھېسلەن بىلىنىدىغان بولۇشى كېرەك دەيدۇ. ۋە مەۋجۇت بولىدۇ ھېس قىلىش بىلەن، مۇشۇ ھېس قىلىش بىلەن ئۇ نېمىنىڭكى، ئىسكارنىڭكى نېمىدىن، ويتحقق بالحس من وجوده في نبيذ آخر مسكر. ۋە مەۋجۇت بولىدۇ. ئۇ ئەمر زاھىر ھېسلەن مەۋجۇت بولىدۇ. ئۇ ئىسكارنىڭكى مەۋجۇت بولۇشىدىن نېمە بىلەن؟ يەنە بىر مۇسكىر بولغان بىر نېمىدە، سىركىنىڭ ئۆزىدىمۇ. دېمەك، ئەسلىدە بولغان بۇ ئىللەت نېمە بولۇشى كېرەك؟ ھېسلەن ئىدراك قىلىنغان بولۇشى كېرەك. ۋە شۇنداقلا ئۇنىچۇ پەرئىدە ھەم ئۇ ئىللەتنىڭكى، ئەمر زاھىر بولغان ئاش ئىللەتنىڭكى ۋۇجۇدىنى ھەم پەرئىدىمۇ ھېسلەن ئىدراك قىلىنغان بولۇشى كېرەك دەيدۇ. ئىسكارغا ئوخشاش. ۋە بىر مىقدارغا ئوخشاش. والقدر، ئەي كەلئىسكارغا ئەتتى. مىقدارغا ئوخشاشكى، مەسىلەن، ئۇنىڭ جىنسى بىر بوپتۇ. ئىككى نەرسە بولغان بولسا، ئىككى نەرسىنىڭ جىنسى بىركەن. بۇنى ھېسلەنلا بىلىنىدىكەن. مەسىلەن، مۇشۇ في الأموال الربوية الستة. ھەدىس شەرىپتە كەلگەن ھېلىقى ئالتە رىبا ماللىرىنىڭ ئۆزىدىكى، قاراپ باقسا، ھەممىسىچۇ جىنسى بىركەن. مەسىلەن، بۇنى بۇغداينى بۇغدايغا، يا قوناقنى نېمىگە، ئارپىنى ئارپىغا، خومىنى خومىغا دېگەندەك، مانا ئوخشاش. بۇنىڭ جىنسى بىركەن. مانا ئوخشاش بولغاندا، بۇنىڭ ئۆزىمۇ، مەسىلەن، بۇ ئەسلىدىكى ئىللەت ھېسلەن مەلۇم بولىدۇ، شۇ مەلۇم بولغاندەك پەرئىنىڭ ئۆزىمۇ مەلۇم بولۇشى كېرەك دەيدۇ. ۋە مەۋجۇت بولىدۇ ئەمما بۇ. بۇ قەدر دېگەن گەپ ھېسسىلەن ئۇ ئىككى تەرەپنىڭكى، ئىككىسىنىڭكى مەۋجۇت بولغانلىقىدىن، بۇ ئىككى نەرسىنىڭكى مەۋجۇت بولغانلىقىدىن يەنە بىر مالدىكى مۇقەددەراتلاردا، مەسىلەن، گۈرۈچ دەيلى، قوناق دەيلى، ئېنىڭدىن باشقا ۋە باشقا دانلىق مەھسۇلات دەيلى، شۇ ھەدىس شەرىپكە كەلگەن ھېلىقى تىلغا ئېلىنمىغان ئالتە نەرسىلەر بار. ئەنە، ئاشۇنىڭدىن باشقا، ھەدىس تىلغا ئېلىنمىغان ئالتە تۈردىن باشقا ماللارنىڭ ئۆزىدىمۇ مۇشۇ ئىككىسىنىڭكى نېمە بولۇشى كېرەك؟ بۇ ئەمر زاھىر ھېسسىلەن مۇتەھەققىق بولۇشى كېرەك دەيدۇ. لهذا لا يصح التعليل بأمر خفي لا يدرك بحاسة ظاهرة، لأنه لا يمكن التحقق من وجوده ولا عدمه، فلا يعلل ثبوت النسب بحصول نطفة الزوج في رحم زوجته، بل يعلل بمظنته الظاهرة، وهي عقد الزواج الصحيح، ولا يعلل نقل الملكية بالبديلين بتراضي المتبايعين، بل يعلل بمظنته الظاهرة وهي الإيجاب والقبول، ولا يعلل بلوغ الحلم بكمال العقل، بل يعلل بمظنته الظاهرة، وهي بلوغ 15 سنة أو ظهور علامة من علامات البلوغ قبلها. مۇشۇ جەھەتتىن ئىللەت كەلتۈرۈش، مانىڭ ھۆكمىنىڭ، بۇ ھۆكۈمنىڭ ئىللىتى مانداق. بۇ ئىللەت بولغاچقا، بۇنىڭ ھۆكۈم مانداق بولدى دېيىلمەيدۇ. تەلىل دۇرۇس ئەمەس. ئەمر خەپىي بىلەن، ئەمر خەپىي بىلەن. ئەمر خەپىي دېگەنلىك ھاۋاس زاھىر بىلەن ئىدراك قىلىنمايدىغان نەرسە. يۇقىرىقىنىڭ ئەكسىچە. چۈنكى مۇمكىن بولمايدۇ، بۇ ئەمر خەپىينىڭ بولغانلىقىدىن يا بولمىغانلىقىدىن ئۇنى تەھقىقلاش ياكى ئۇ ئەمر خەپىينىڭ بولغان ياكى بولمىغانلىقىدىنچۇ، ئۇ ھۆكۈمنىڭ بولغانلىقى ياكى بۇ ھۆكۈمنىڭكى بولمىغانلىقى مۇمكىن ئەمەس، ئۇنى تەھقىقلىغىلى بولمايدۇ دەيدۇ. ئىللەت كەلتۈرۈلمەيدۇ ئەمر خەپىينى ياكى ئىللەت بولالمايدۇ. مەسىلەن، فلا يعلل ثبوت النسب، ئىللەت كەلتۈرۈلمەيدۇ نەسەبنىڭ سابىت بولۇشىغا. ئەر كىشىنىڭ نۇتپىسىنىڭكى، مەنىنىڭ ھاسىل بولۇشى بىلەن ئۆزىنىڭ ئايالىنىڭ رەھمىدە قويۇش بىلەنچۇ نەسەبنىڭ سۇبۇتى ئىللەت كەلتۈرۈلمەيدۇ. بەلكى ئىللەت كەلتۈرۈلىدۇ. بۇ ئادەمنىڭ نۇتپىسىنى ئايالىنىڭ رەھمىگە قويۇلغان. شۇ جەھەتتىن بۇ ئۇنىڭ بالىسى دەپ ئۇنىڭغا ئىللەت كەلتۈرۈلمەيدۇ. ئىللەت نېمە بىلەن كەلتۈرۈلىدۇ؟ ئەي، ئەقدى سەھىھ، ئالدىم تەگدىم دېگەن گەپ بىلەن. بۇ ئاشكارا خەلق، جۇمھۇرلار ئالدىدا بولۇنىدىغان، ئىنسانلار ئاڭلايدىغان، كۆرىدىغان، ھاۋاسى بىلەن ئىدراك قىلغان نەرسە بۇ. ئەمما ئۇ رەھمىنىڭ ئۆزىگە بۇ نۇتپىنى قويۇش، بۇنىڭغا ھەممە ئادەم مۇتتەلى بولالمايدىغان، بۇ ئەمر خەپىينىڭ قاتارىدىن. ئۇنداق بولغاچ، بۇ نەسەبنىڭ سۇبۇتىنىچۇ، زەۋجنىڭ نۇتپىسىنىڭ ھاسىل بولۇشى بىلەن نەسەبنىڭ سۇبۇتى ئىللەت كەلتۈرۈلمەيدۇ ئۆزىنىڭ ئايالىنىڭ رەھمىگە. بەلكىم ئىللەت كەلتۈرۈلىدۇ ئۇنىڭكى، ئۇ نېمىنىڭكىچۇ؟ نەسەبنىڭكى ئاشكارا ئەڭ گۇماندارلىق ماخىل ئىللەتلەر بىلەن قانداق قىلىنىدۇ؟ ئىللەت كەلتۈرۈلىدۇ. ھەي، سەن نۇرغۇن بىر توپ جامائەت ئارىسىدا سەن، ۋاي، ئالدىم، تەگدىم دەپ، ئالدىم دېمىگەنمىدىڭ سەن؟ دەپ مۇنداق دېگىلى بولىدۇ. بۇ قايسى دېسە، ئۇ ئاشكارا گۇمانلىق يەر ئەقدى سەھىھ. يا ئەقدۇ زىۋاج سەھىھ. توغرا شەكىلدىكى نېمە؟ ئالدىم تەگدىم دېگەن بۇ ئەقدى. بۇ بولسا نەسەبنىڭ سابىت بولۇشىنىڭ ئەڭ ئاشكارا گۇمانلىقراق يېرى ئۇ. ئەمما نۇتپىنىڭكى ھاسىل بولۇشى بىلەنچۇ، ئۇ گۇمانغا يېقىنمۇ كەلمەيدۇ ئۇ دەيدۇ. ئۇنىڭ بىلەن نەسەبنىڭ سۇبۇتىغا ئىللەت قىلىنمايدۇ. چۈنكى ئۇ ئەمر خەپىي. ۋە ئىللەت كەلتۈرۈلمەيدۇ مىلكىيەتنىڭكى يۆتكىلىشىگە ئىككى بەدىلەيندە. مەسىلەن، نېمە؟ سەمەن بىلەن مەبىئ ئارىلىقىدا، بۇ ئىككى بەدىلەين، سەمەن ۋە مەبىئ، سېتىلغان نەرسىلەر، ئۇ سېتىلغان نەرسىنىڭ تەننەرخى ئارىلىقىدىكى مىلكىيەتنىڭ نەقىل يۆتكىلىشى، بۇ ھەم بۇنىڭ بىلەنچۇ نەقلىيەت ھەم ئىللەت كەلتۈرۈلمەيدۇ. بۇ ئىككى بەيئەتقۇچىنىڭكى رازىمەنلىكى بىلەن، ۋاي، ئالدىم، بەردىم دېمەپتۇ. ماۋۇ بىر، مەسىلەن، بىر ئېشەك ساتماقچى بوپتۇ، بۇ ئالماقچى بوپتۇ. بۇ ئادەم، بۇ مەبىئ ئېشەك نېمىنىڭ قولىغا ئۆتۈپتۇ. بىر ئېشەككە ئېھتىياجى بار ئادەمنىڭ. ئۇ سەمەنى، ئۇنىڭ قىممىتى، پۇلىسى بۇ بائىنىڭ قولىغا ئۆتۈپتۇ. مەسىلەن. شۇنداقلىكىنلا بەردىم، ئالدىم، ساتتىم دېگەن گەپ سىزلەرمۇ. بۇنىڭ بىلەن شۇنداق بىر-بىرسىگە تۇتقۇزۇپ قويسا، بۇنىڭ بىلەن بۇ مىلكىيەتنىڭكى نەقلىيىتى ئىللەت قىلىنمايدۇ بۇنىڭ دەيدۇ. ئىككى، ھەرقانچە بۇ ئېلىم سېتىم قىلغۇچى رازىمەنلىك بىلەن بولسىمۇ، بەلكى ئىللەت قىلىنىدۇ. ئۇنىڭكى نېمىسى بىلەن دېگەندە، ئاشكارا گۇمانلىق يېرى بىلەن. بولسىمۇ ئىجاب ۋە قوبۇل. مەن بۇنى ساتتىم، مەن مانا ئالدىم دېيىش بىلەن، ئۇ نېمە بولىدۇ؟ مىلكىيەتنىڭكى نەقلىيىتى ئۈچۈن، يۆتكىلىش ئۈچۈن ئۇنى ئىللەت بولالايدۇ. ۋە ئىللەت كەلتۈرۈلمەيدۇ. دېمەك، بۇمۇ ئەمدى ئۇ مۇنداق بېرىپ قويغانلىقى، ھېلىقى ئالدىم ساتتىم دېمەي، بىر بىرسى مۇنداق، ئۇ بۇنىڭغا مەبىئ، نېمىگە، مۇشتەرىنىڭ قولىغا ئۆتۈپتۇ. سەمەن بائىنىڭ قولىغا ئۆتۈپتۇ. ھېچقانداق بىر ئالدىم، بەردىم دېمەسلا، مۇنداق قويغانلىقنىڭ ئۆزى بۇ نېمە، بۇ ئەمر خەپىي دەيدۇ. ئۇ ئىللەتكە يارىمايدۇ، بۇ ئاشكارا بولۇشى كېرەك. ھېسلەرنى ئىدا قىلغان بولۇشى كېرەك دەيدۇ. ۋە ئىللەت كەلتۈرۈلمەيدۇ يەنە بىر ئېھتىلام بولغۇچىنىڭكى بالاغەتكە يەتكەنلىكىگە ۋە ئەقىلنىڭ كامالى بىلەنچۇ بىر ھىلمىنىڭكى بالاغەت بولغانلىقىغا ئىللەت كەلتۈرۈلمەيدۇ. مۇنداق قاراپ بېقىپلىكىنلاملا، بوي تۇرقىغا قاراپ بېقىپلىكىنلام خېلى بەستلىك، خېلى ئوبدان چوڭىغان. ماۋۇ ئەقىل توشۇپ بىر ئەر قورامغا كىرىپتۇ دېگىلى بولمايدۇ. بەلكىم ئىللەت كەلتۈرۈلىدۇ ئۇنىڭ ئاشكارا گۇمانلىق يېرى بىلەن. چۈنكى ئۇنىڭ ئەقلىنىڭ توشقانلىقىغا، بۇ كىچىك بالىنىڭ يەتكەنلىكى، ئۇ بىر مەنىۋى بىر نەرسە، بۇنى ھېسلەر ئىدراك قىلغىلى بولمايدۇ. بەلكىم ئۇنىڭ گۇمانلىق، ئاشكارا گۇمانلىق يېرى بىلەن ئىللەت كەلتۈرۈلدى. بولسىمۇ 15 ياشقا كىرىش، مەسىلەن. ياكى بىر ئالامەتنىڭ ئاشكارا بولۇشى. نېمىدىن؟ بالاغەتكە يېتىش ئالامەتلىرىدىن بولغان بىر ئالامەتنىڭكى ئاشكارا بولغانلىقى. ئېھتىلام بوپتۇ، يا مۇنداق بىر ساقال چىقىپتۇ، دېگەندەك ھازىر كۆپتۇر. بۇنىڭ ئۆزى نېمە؟ بۇنىڭ بىلەن بۇ ئىللەت يۇئەللەل، يەنى تەلىل قىلىنىشقا بولىدۇ، ئىللەت قىلىنىدۇ. ئەمما يۇقىرىقىدەك ئەمر خەپىي بىلەنچۇ ئىللەت قىلىنمايدۇ دەيدۇ. خوش. دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ بىلەن كۇپايىلىنىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.